رکشا جا رہا اڈا لانچ شہر واسطے۔ ہاں جی محترم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے جیہڑے شہر واسطے جا رہے ہیں جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کیا حال ہے جوان تہاڈا؟ تو آپریٹر ہے مچھوے نا؟ مچھوے نے آپریٹر ہیں؟ ہاں، ویسے آئے ہیں۔ اے تکو نا جی، اے بھائی مچھی، او مچھی پکڑی ہے انہاں کونی؟ او ویسے آئے ہیں۔ اے جنا جی تکو مچھوا نے سروس، فری سروس کرنا اسی۔ اے کشتی وی گئی ہے ہماری جی، فیملی ہے جی۔ او لیڈیز نے، مرد نے۔ بائے بائے جنے، او کتھا توڑی جاسن اے؟ اج کل جناب ہن شامی لوک اچھنے انجوائے کرنے واسطے۔ ویڈیو بنایا اویس نی۔ آ ویڈیو بناؤ جی، ویڈیو، ویڈیو۔ اویس نی ویڈیو بنائی۔ اویس نی ویڈیو۔ اڈا لانچ ہے جی، اڈا لانچ۔ اڈے لانچ نی جناب۔ بہت پیارا ویو ہے۔ اس لے فیملیاں اچھنیاں سیر سپاٹا کرنے واسطے۔ پار او شکاری وی ہن۔ اے جناب بابو صاحب نے، انہاں کی نال آندا میں، ماشاءاللہ جی، زندہ باد۔ کلا ہی کتھے گھر؟ لو جی، اے نکا وی اڈا لانچ پر آیا جناب، نہانے واسطے، سیر واسطے۔ اور کیا حال ہے؟ ٹھیک ہے؟ یوٹیوب تکنا ہونا ہے تم وی؟ تہاڈا وی اے چینل بنیا؟ ٹک ٹاک چلانا ہے؟ ہاں، ماڑا وی ٹک ٹاک ہے۔ اے یوٹیوب نا چینل ہے، اس نے واسطے بنانے ہیں جناب۔ او بھائی ہور کیا بیچنے نی؟ رکشے والے مہمان۔ یہ تمبو کناں نے؟ او شکاریاں نے۔ اے شکاریاں نے تمبو جی، اے عرصے نے لگے ہوئے نے۔ اے مطلب سال اتھے رہسن۔ اس نا لائف ان کشمیر۔ لائف ان کشمیر ہے جناب، تکو نا ویڈیو تہاڈی بنسی، اپلوڈ ہوسی۔ اے ولاگ وی یار۔ اے شامی چڑھ سارا صبح تک۔ ٹھیک ہے۔ اے تکو نا جی بھائی رکشا۔ ہاں جی، تساں سروس کونی کرانے تے اتھے مفت نا کم کرانے پے لگے ہوئے؟ استاد جی، اتھا کم صحیح ہونا۔ صحیح رہنا، میل شیل صحیح لینی ہے۔ کرنے دا مقصد کوئی نہیں۔ او کتنا کنے نا سروس ہے؟ 500 روپیہ لینے لیکن۔ اتھے فری جناب کرو جناب، نالے نہاؤ۔ فری نہ صاف کرو، اگر روپیہ 200، 300 اتھا بھی لگ جانا۔ آ لگ جانا، اس اپنے پاؤڈر لانے ہو جو کوئی سپرے شپرے وی، تے ویسے اپنی وی دیہاڑ پئی نی ہے۔ اے جناب رکشا نوالے ہیں۔ اج بندے نہانے والے کونی آئے ہوئے ہیں، جے تے بندے نہانے وی ایسے۔ نہانا نہیں چاہیے اس پانی وچ، کوئی پتہ نہیں ہونا، بندہ ڈبی جائے، کئی بندے ڈبے نے، خطرہ ہے۔ اچھا، او بھائی تساں میزبان نا؟ جی۔ اچھا، او راہ کونی نا، شکاری آئے ہوئے نہیں نا؟ لو جی، شکاری وی آئے ہوئے ماشاءاللہ جی۔ جلو، میں کلا ہی لا جاندی تاں۔ راہ کتھوں آ؟ لو جی، شکاری وی ماشاءاللہ جی، شکار جناب، پتہ نہیں، پتہ نہیں، اے جناب ہوٹل ہے، بائی پاس روڈ، بالکل ہی نزدیک۔ تے اے جناب بڑا سوہنا نظارہ سی۔ اے ہوٹل ہے جی جناب۔ اتھوں راہ جانا ہے نا؟ او ادھر جانا۔ نہ، نہ، اے بھائی اچھنا اتھوں۔ اے بھائی، کتھوں جانا بھائی؟ وہ؟ ہاں، او اوپر۔ کیا اگلے جساں یا نہیں؟ کہ لیٹ؟ چلو، میں چاہ رہے ہیں۔ چلو ٹھیک ہے جی، اے جناب، اے لانچ آ رہی ہے جی، واہ جی واہ۔ سپیڈ بوٹ۔ اڈے لانچا پر بڑی جناب سیر سپاٹے نا بڑا بندوبست ہے۔ سپیڈ بوٹ وی ہے، مٹھی سپیڈ والی وی ہے۔ تے میں کہا 2000، 3000 روپیہ کنے نے۔ اے شکاری آئے ہوئے نے، شکاریاں کولوں انشاءاللہ کل انہاں کولوں انٹرویو گھنساں، شکاری کوئی مچھی پکڑی ہے نہیں یا نہیں۔ اس راہ گہرا آیا نا، اوکھا ہے، اوکھا ہی ہے، بس چلو۔ تکے نہ آئے، کل خیر ہوئی نا۔ کل اتھے ہی ساں۔ تو نال آئے جی نا ہمارے نال۔ اے ہوٹل ہے جی، ماشاءاللہ۔ پار ہوٹل، بڑا زبردست نظارہ بائی پاس روڈ پر۔ زبردست چائے، زبردست۔ لو جی جناب فیصل صاحب، زندہ باد۔ فیصل صاحب کدھر ہیں؟ ایتھے ہی آئے ہیں جی، ویسے ہی۔ چاہ پینے واسطے؟ یا چاہ پینے۔ لو جی، ایک ایسا پیارا ہوٹل ہے جناب، بائی پاس روڈ، زبردست نظارہ جی، ماشاءاللہ جی۔ چائے شائے بن رہی ہے، مٹکا چاہ ختم ہوئی گئی ہے، ہن کپ چاہ ہے، مٹکا وی ہے تے ہن جناب کپاں چ وی ہے۔ ماشاءاللہ جی، یہ چپس زبردست، کرارے کرارے اور مزیدار چپس۔ تے اے جناب ہوٹل نا نظارہ جناب، بائی پاس روڈ جناب، اڈا لانچ نے نزدیک۔ ماشاءاللہ بڑا زبردست نظارہ ہے۔ تے جناب اے جنا وی ملازم ہے انہاں نا، ماشاءاللہ جی، بڑا سوہنا حال ہے، بڑا سوہنا مطلب ہے سسٹم ہے۔ او کدھر نہانے ہوئے؟ ہالا، میں نہانے ہوئے۔ اچھا، ملازم ادھر چھوڑو جی، بس۔ کیا حال ہے بابو؟ کیا نام ہوٹل ہے نا؟ گرین ٹی، مٹکا ٹی، سب کچھ ہے جناب اتھا ملنا جناب۔ بہترین زبردست سٹنگ روم، بہترین زبردست بہنے نیاں سیٹاں، زبردست۔ نال ہی جناب ادھر گارڈن ہے، دوئے پاسے بھی جناب گارڈن ہے، اس پاسے بھی، بیک سائیڈ تے بھی گارڈن۔ تے جناب کمال ہے جناب، بڑا سوہنا ہوٹل، بڑا سوہنا نظارہ، راتی دیر تک جناب کھلا رہنا۔ فیصل آ، بہو نا۔ اج ہو گئے ترے چار دن۔ اچھا، کدوں آئے؟ 6 تاریخ؟ اے جنا جی سائپرس گئے سی ماشاءاللہ فیصل۔ پہلاں سی 2D تے ہن جناب فیصل ہی کھوانا آئی گل ہے۔ تے جناب اے سائپرس گئے سی، اج اتھے ہوٹلے پر آیا۔ ہوٹلے پر جناب کوئی کھاسی پیسی۔ کیا گھنسیں، کوئی آرڈر شارڈر کیتا جی؟ کچھ بھی نہیں۔ توں پتہ بھی اے بھی آئے ہوئے نال تے انہاں کی کھلانا پیسی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اساں تو کھانا ہی نہ، بڈھے بندے، اساں کیا کھاں یار؟ کیا خیال ہے؟ یہ ملازم ہے؟ اپر کتھے پوڑیاں کتھے نہیں؟ اچھا۔ لو جی، اے جناب، ہوٹل نی چھتا پر جناب نظارہ کیسا پیارا، اڈا لانچ، یہ نال پارک ہے، نال ایک گارڈن ہے جی، باغیچہ، نرسری ہے، نال ایک نرسری۔ اے جناب ایک کمالنا ویو، ادھر جناب پلاٹ، ادھر بھی نرسری ہے۔ تے جناب اے تکو نا کیسی جناب سٹنگ روم ہے، کیسی جناب سٹنگ والی جگہ، کرسیاں بہترین، زبردست۔ اپر بڑا خوبصورت نظارہ، گڈیاں آ رہیاں جا رہیاں، روڈ نے نزدیک بائی پاس روڈ۔ ہوٹل بڑا کمال ہوٹل ہے، بڑا زبردست ہوٹل ہے۔ اڈا لانچ، بہت زبردست نظارہ۔ اے جناب فیصل ہے۔ جناب سورج بالکل ڈبنے والا۔ بڑا خوبصورت نظارہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ یہ ہوٹل ہے بائی پاس روڈ، APC ہوٹل، اڈا لانچ۔ لوگ بڑے انجوائے کرنے واسطے اچھنے، سیر سپاٹے والے، سیر کرنے واسطے سپیڈ بوٹ بھی موجود ہے، مچھوے بھی موجود۔ تے اے جناب اج بڑا نرسری چ بڑی سرسبز پودے نے۔ بڑی خوبصورت سینری ہے جی، بڑا خوبصورت نظارہ ہے۔ اے پلاٹ ایریا تے اے ساڑا گراں نکا، اے نکا گراں ہے۔ بڑی چہل پہل ہے جی، روڈ پر گڈیاں آ رہیاں، جا رہیاں۔ گہما گہمی ہے جناب، بڑا مصروف روڈ ہے، بائی پاس روڈ بڑا مصروف ہے۔ رات خاص کر گڈیاں، لوڈر گڈیاں، لوڈ آلیاں جانیاں نے سدھیاں باہروں باہر شہر۔ لو جی جناب، اے جناب ہوٹل ملازم ہے جناب، اے پنجاب سرگودھے نا، کیا ناں ہے؟ فہد۔ ہیں؟ فہد، فہد۔ فہد ہے جی، اے فہد ہے، ماشاءاللہ جی، اتھے کم کرنا، بہت اچھا بچہ ہے۔ تے جناب ساڑے اس چینل نا ناں ہی جناب لائف ان کشمیر ہے، تکی نا ضرور ہے۔ ٹھیک ہے۔ ویڈیو اپلوڈ کرساں اج شامی۔ ٹھیک ہے جی۔ تے جناب تساں تکیا ہے، تہاڑا بھی جناب انٹرویو اسی۔ تے اپنا مطلب، کتنے توڑی ڈیوٹی کرنے ہو؟ اساں راتی 2 بجے تک ڈیوٹی ہے، اس تو بعد کلوزنگ۔ کلوزنگ ہو جانی ہے، پھر سویرے کتنے بجے؟ 11 بجے؟ نہیں، شامی 5 بجے سٹارٹ ہونا۔ ہاں، ٹھیک ہے نا جی، راتی جاگنے رہو تے پھر دیہاڑی تے نہیں نا کم ہونا۔ ہاں، وہ دیہاڑی صحیح دینے۔ او ٹھیک ہے، کیا تنخواہ؟ ماڑی 15,000 ہے۔ ٹھیک ہو گیا جی، بہترین ہے۔